جڏهن توهان مذهب جي ڳالهه ڪندا آهيو، جڏهن توهان رليجس هئڻ جي ڳالهه ڪندا آهيو، عورت جي حقوق جي به مون کي لڳي ٿو ان سان گڏوگڏ ڳالهه ڪرڻ الاهي ضروري آهي ۽ ان جي باري ۾ ڳالهائڻ الاهي ضروري آهي، ان جي پس منظر تي نظر رکڻ الاهي ضروري آهي. جڏهن توهان عورت جي حقوق جي ڳالهه ڪيو ٿا ته توهان کي ڇا ٿو لڳي ايز ان رليجس اسڪالر، توهان جڏهن معاشري ۾ ڏسو ٿا، معاشري ۾ گهمو ٿا، عورتن جي حقوق کي سمجهو ٿا، ماڻهن کي انهن حقوقن تي اپلاء ڪندي ڏسو ٿا يا ان حقوق سان ناانصافي ائين چئجي ته ٿيندي توهان ڏسو ٿا، ڇا اهو واقعي معاشري ۾ ڪامن آهي يا اڄ اسان جو معاشرو ڪنهن ڊفرنٽ اينگل سان سوچي رهيو آهي؟ نه بيسيڪلي ڏٺو وڃي ته معاشرو مردن جي حقوقن سان ئي ڪامن ناهي. چئجي ڪي بيسيڪلي انسانيت ان ۾ آهي ته انسان سڀ کان پهريان پڙوسين جا حقوق، مردن جا حقوق، عورتن جا حقوق هر شيء کي ساٿ کڻي هلندا. ٺيڪ آ، هر شيء گڏ کڻي هلندا تڏهن انسانيت آهي. ائين ناهي ته جانورن واري زندگي، عورت آ ته منهنجي غلام آ، عورت آ ته هي شيء آ، منهنجي مرضي جيڪا وڻي آئون ڪندو وتان، عورت مون کان نٿي پڇي سگهي، آئون هر شيء پڇي سگهان ٿو. ائين نه هجڻ کپي. معاشري ۾ جيڪو ٿي رهيو آهي ان جي عڪاسي ڪئي وڃي ۽ اتي جيڪي حقوق عورت کان ڪٿي هٽايا پيا وڃن ۽ اهي معذرت سان پر ڪٿي ڪڏهن ڪڏهن اسلام جي نالي تي عورت کي دٻايو پيو وڃي، حالانڪه منهنجي اسلام ۾ ته مان مون کي نٿو لڳي ته اهڙي ڪا ٽيچنگ آهي ته توهان عورت کي دٻايو. نه بيسيڪلي اسلام ۾ اها شيء آهي ته العلم فريضة علي ڪل مسلم و مسلمه ٺيڪ هي اگر اسلام ۾ يه هوتا ڪه عورت ڪي ڪوئي حقوق نهين هوتي تو اسلام اس حديث ۾ ڪڀي يه نه ڪهتا ڪه علي ڪل مسلم و مسلمة ٺيڪ هي اسلام ني يه ڪها هي ڪه علم فريضه هي مرد هو چاهي عورت هو. عورت هو صحيح. اسلام ني جب پرميشن the the تو بات ختم هو گئي فر اس مين هماري رائٽس نهين بنتي ٺيڪ هي تو بيسيڪلي هماري ان تين ڪنٽريز مين پرابلم هي مين ني پهلي آپ ڪو نشاندهي ڪي ڪيون همارا معاشره زياده تر اس بات پي ڪاربند رها هي ڪي عورت يا تو غلام هي هماري گهر ڪا يا جانور هي دو چيزين هين. ان تين ممالڪ کا معاشره پهلي ايڪ ساٿ رها هي نا، پهلي تو هندستان پاڪستان ٿا، وہ اس ڪي بعد بنگلاديش الڳ هوا، تو ان تين ڪنٽريز مين ثقافت ڪي ليول پي عورت ڪو جو سمجها گيا هي وہ يه چيز سمجها گيا هي بنسبت معاشره عرب، عرب ڀي پهلي يه سمجهتي ٿي ليڪن عرب مين ٿوڙي ترقي هوني ڪي بعد عرب مين اب يه بات نهين رهي، عرب ني ڪافي حد تڪ پابنديان ختم ڪر the هين، ليڪن هماري معاشري ڪي عام لوگ اس بات ڪو ايڪسيپٽ هي نهين ڪرتي. ایز the scholar جب مين ني ايڪشن ليا مين ني اسٽينڊ ليا اپني وائف پر تو مين ني ڪها مين هون جب مين ني پرميشن the هي تو آپ ڪون هوتي هين آپ ڪا تو حق هي نهين هي تو ڪها فر آپ گائون مين نهين آئين گي آپ ڪو کانا پينا هوگا گائون مين اٺنا بيٺنا هوگا گائون مين سب ڪچھ ڪرنا هوگا. يه بهي مسائل هي ڪه آپ گائون نهين آئين گي ڪيا. اب ٿوري سي اب ٿوري سي چيزون پي برادري ختم هو رهي هي ٿوري سي چيزون پي معاشري بينڊ هو رهي هي. پوائنٽ ديکين. اور ديکين رشتي ختم هو گئي تعلقات ختم هو جاتي هين ان ان باتون پي. تو ايسي باتين سمجهاتي مين. دوسري بات ميرا پرابلم يه هي ڪه مين اپني وليج مين ايز the scholar time نهين the سڪا يه ميري مجبوري ٿي هجرت ڪرنا اگر مين ٽائيم ديتا تو مين ڪافي حد تڪ مجهي يقين هي مين معاشري ڪو ڪنورٽ ڪر ديتا ڪيونڪه ميري پڇلي 4 سال عراق ڪي گواه هين. مين ني عراق مين عربون جيسي معاشري ڪو جب چينج ڪر ليا اور اس ڪي بعد فر 4 سال معاشري مين پاڪستان مين ڊسٽرڪٽ بدين ڪي هين وهان پي جب معاشره ايڪسچينج هو سڪتا هي تقريبن ود ان the 4 air تو يهان پي معاشره چينج هو سڪتا هي ليڪن ميري مجبوري هي ايز the scholar مين نهين جا سڪتا وهان پر ڪيون ميري مسائل ڪڇ ايسي هين مين جب تڪ ڪراچي مين هون تو زنده هون جب ڪراچي ڇوڙون گا تو ايسي. آپ کا مسئله حل ڪر ديتي هون آپ اپني گهر سي شروع ڪر دين آپ اپني وائف ڪو اپني گهر سي. نهين ميري گهر سي اسٽارٽ هي ميرا گهر ادهر هي. ان ڪي وائف تو ورڪنگ ليڊي هي. ميري وائف بي ادهر هي اب ڪراچي ڪا ماحول هي اب سب ڪجهه وهان ڇوڙ ڪي آئي هين ميرا وهان گهر هي اس ڪو بي تالا لگا هوا هي. آل دو اسان جي ڳوٺن جو ماحول به مان اهو نه چوندم ته ڏاڍو برو آهي ڪافي اسان جا اهڙا لبرل ٿنڪنگ وارا ڳوٺ به آهن جن جون عورتون جيڪي آهن بيشڪ گهرن جي حدود جي اندر هي پر ڪم ڪري رهيون آهن جن ڪي هم بات به ڪر رهي ٿي جو. जाता। हाँ बिल्कुल, जो हैंडमेड चीज़ें हम जिनकी बात कर रहे थे, वहाँ पे औरतें वो भी कर रही हैं। ऐं वराए मां इन शइ खे रिपीट कंदुमि त जॾहिं तव्हां औरतुनि जे हुकूक जी ॻाल्हि कयो था त उते इहो बिल्कुलु भी हरगिज़ इहो असां का भी औरत इहा न चाहींदी या का भी, बल्कि औरत और बोलेगी कि भाई हम चार दीवारी के अंदर है कि कलर डल हो जाएगा, सूरज में जाएंगे। लेकिन हुकूक जो मतलब जेको आहे उहा सोच जी आज़ादी आहे, दरवाज़नि तालनि खुलण जी आज़ादी न आहे या ॿियनि शयुनि जी आज़ादी न आहे, सोच जी आज़ादी आहे बेसिकली। आख़िर में हिकु नंढड़ी सी ॻाल्हि जेका मां तव्हांजी तरफ़ां बि जल्दी सां शामिल कंदुमि, because programme जे अॼोके एपिसोड जे इख़्तिताम जी तरफ़ असां रवां दवा आहियूं। रफ़ाक़त साहब, मोहतरमा बि जॾहिं तव्हां खां पुछी रही हुयूं त हिकु शइ मां बि इहो शामिल करणु चाहियां थी त तव्हांजे सोच मुताबिक़, तव्हांजी सम्झ मुताबिक़, तव्हांजी इस्लामिक टीचिंग्स मुताबिक़ अॼु जेके असांजा तमामु जेके वॾा वॾा टाइकॉन जेके स्कॉलर्स आहिनि उहे बि ऐं नंढे लेवल ते जेके स्कॉलर्स कमु करे रहिया आहिनि, तमामु उहे स्कॉलर्स पंहिंजी ज़िम्मेदारी निभाए रहिया आहिनि पूरी तरीक़े सां। तव्हां खां सवालु आहे मुंहिंजो इहो, तव्हांखे लॻे थो त पूरी तरीक़े सां हर स्कॉलर पंहिंजी ज़िम्मेदारी निभाए थो? न। सेम सवाल है मेरा भी, ये सेम बिल्कुल। बेसिकली जो प्रॉब्लम है हमारे पास वो ये है कि हर स्कॉलर अगर कमा हक हूँ अपना हक इस्तेमाल करता, अपना राइट इस्तेमाल करता और सच बोलता, सीधी सीधी बात करता और जिम्मेदारी के साथ अदा करता, तो हमारा ये माहौल बाकी नहीं रहता। इसमें क्या रुकावट है? हमारा माहौल चेंज हो जाता। इसमें क्या रुकावट है? इसमें रुकावटें बहुत सारी हैं। इसमें चंद स्कॉलर्स ऐसे हैं जो किसी शोहरत की खातिर, हाँ डिफरेंट रीजंस हैं, शोहरत की कौमियत के खातिर, शोहरत के खातिर, कभी पैसों के खातिर, उन्होंने फ़कत एक शाबाशी लेनी है ज़माने से कि फलां स्कॉलर देखो यार, उसकी लेवल देखो, कमाल की बातें करता है।